Bonjour mes élèves du 4e année primaire, j'espère que vous allez bien et bienvenue sur cette nouvelle vidéo. Alors aujourd'hui, Inch'Allah, nous allons traiter la page 90 de votre programme de 4e année primaire, l'école des mots. Alors, l'unité telta, les loisirs, les knegnauma, les hiwayats. Alors, nous avons la lecture, une qira'a d'un واحد النص, qui m'a l'aada, غادي نقراوه و نشرحوه, Inch'Allah. J'observe et je repère le jeu vidéo comment jouer. يعني اللعبات اللي كيكونوا هما فيديو صافي بحال هادو اللي كاينين في الصور يعني تلعبوهم في التلفاز اولا في لي اورديناتور comment jouer يعني كيفاش كنلعبوا. Le jeu vidéo est de plus en plus pratiqué par les enfants. يعني هذا النوع ديال الالعاب ديال الفيديوهات كيكون كيتمارس من طرف الاطفال. Pour bien en profiter, voici quelques règles. يعني باش نستمتعوا به مزيان يعني وباش نستغلوه احسن استغلال هادو بعض القواعد. اولا choisissez des jeux adaptés à votre âge. يعني اختاروا العاب اللي كتناسب لاج ديالكم يعني العمر ديالكم ولا السن يعني كل طفل يختار اللعبه اللي كتناسب السن ديالو. Faites attention aux jeux agressifs يعني ردوا بالكم من هذوك الالعاب ديال العنف اللي كيكون فيهم العنف. Testez le jeu avant de l'acheter يعني خصكم تجربوا هذاك اللعبه قبل ما تاخذوها ولا قبل ما تشريوها. Évitez de jouer à des jeux d'argent. يعني تجنبوا انكم تلعبوا دي جو ديال الفلوس اللي بالفلوس. Faites des pauses régulières. يعني ديروا استراحات هكا منتظمه. يعني ما تبقاوش تلعبوا نهار كامل. فوالا. Alors نجاوبوا دابا على لي كيسيون ديالنا اللي عندنا ان شاء الله. قال لك 1. Quel est le titre du texte? يعني اشنو هو العنوان ديال هذا التكست هذا؟ العنوان هو راه باين لو جو فيديو كومون جوي. Alors le titre du texte est le jeu vidéo comment jouer. بالنسبه للسؤال الثاني que représente la photo يعني شنو كيبان لينا في هذه الصوره. Alors غادي نقولوا la photo représente deux enfants qui sont en train de jouer. ياك يعني الصوره فيها جوج ديال الاطفال جالسين كيلعبوا qui sont en train de jouer. بالنسبه للسؤال الثالث d'après le titre de quoi le texte porte-t-il à ton avis يعني من خلال العنوان يعني شنو كيعلم كيهضر لنا التكست اصلا باين التكست اللي تيهضر. Le texte porte sur des jeux les jeux vidéo يعني le texte كيهضر على الالعاب ديال الفيديوهات les jeux vidéo. Voilà. Alors je construis le sens. 1. De quoi s'agit-il dans ce texte ما راه بحال كيعاودوا لينا نفس السؤال هنا وهنا يعني علام تيهضروا لينا في هذا التكست. alors شنو غادي نقولوا ليهم؟ alors dans ce texte il s'agit des jeux vidéo يعني كيهضر لينا على الالعاب ديال الفيديوهات. combien y a-t-il de règles dans le texte يعني شحال من قاعده عطاو ليا في التكست؟ alors عطاو ليا 5 règles. alors غادي نقولوا dans le texte il y a 5 règles ياك يعني 5 ديال القواعد خصنا نضبطوا بهم. فوالا. alors 3. comment doit-on choisir les jeux vidéo يعني كيفاش خصنا نختاروا لي جو فيديو ديالنا؟ alors on doit les choisir خصهم يكونوا adapté à notre âge ياك. alors on doit choisir les jeux vidéo adapté à notre âge هادي راها ا راه غير كتبتها غلط. alors يعني خاصني نختار لي جو فيديو اللي يكونوا مناسبين هادي راه خاصها تزيد لها اس يكونوا مناسبين لاج ديالنا صافي. فوالا. اخر سؤال قالوا لنا كو فوتيل فير افون داشتي ان جو فيديو يعني شنو خصك دير قبل ما تشري واحد لو جو فيديو. الوغ خاصك تيستيه ياك. الوغ افون داشتي ان جو فيديو il faut le tester يعني خاصك ضروري ما تجربو. Voilà, mes chers élèves, le cours d'aujourd'hui ou la vidéo d'aujourd'hui, qu'est-ce que vous avez fait? Nous avons fait un cours d'aujourd'hui,
وشكرا بزاف على الدعم ديالكم والتشجيع ديالكم والدعوات ديالكم اللي كتخليو ليا في لي كومونتير. ما تنساوش انكم تخليو ليا لايك هكا كتشجعوني. وطبيعه الحال اللي عجبكم اللي عجبتكم طريقتي في الشرح غادي نضرب لكم موعد ان شاء الله للفيديو الجاي مع دروس جديده وصفحات جديده باذن الله. Au revoir mes chers élèves.